جبل رضي الله تعالى عنه قال: قلت يا رسول الله، أخبرني بعمل يدخلني الجنة ويباعدني من النار. حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ فرمانی، قلت یا رسول اللہ، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ را من گوشت، اخبرنی بعمل یدخلنی الجنہ، منا انچین عمل بگوش، اے بعمل عظیم یدخلنی الجنہ، یعنی یک انچین ٹوہین عمل بگو کہ شہ عمل وجہ من جنت ءَ بری۔ ویباعدنی من النار، اور شہ جہنم ءَ من بچی، شہ جہنم ءَ من دور بی، جنت ءَ من بری۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، انچین عمل لوٹی۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم وقت حضرت معاذ بن جبل رضی اللہ تعالی عنہ ءِ اے الفاظ انا اشکت، قال: لقد سألت عن امر عظیم، تو یک باز ٹوئیں گپے متعلق سوچ کو، یعنی باز ٹوئیں گپے متعلق، عظیم گپے متعلق تو سوچ کرتے۔ شی وجہ کہ جنت ءَ داخل بیگ اور شہ جہنم ءَ یعنی دور بیگ، اے ہما ایشانی تعلق گوں امور غیبی آئیں۔ اور ایشان ہما کہ اللہ رب العزت وتی پیغمبر ءَ را گوشی، پدا آپ گوشی تش۔ یعنی اے باز ٹوئیں گپے تو سوچ کرتے۔ وإنه ليسير على من يسره الله تعالى، اور اے آسان بیت ہمائی واسطہ کہ اللہ آسانش کنت۔ اولی چیز ایش انت، تعبد الله ولا تشرك به شيئا، اللہ عبادت تب کن اور کس شریکدار مکن، یعنی اللہ دگر را گو اللہ شریکدار مکن۔ اگر شہ جنت داخل بیگ لوٹے، شہ جہنم دوری لوٹے، گڑا تعبد الله ولا تشرك به شيئا، اللہ عبادت تب کن، کس را گناہ شریکدار مکن۔ دومی، وتقیم الصلاۃ، نماز قائم بکن۔ اللہ رب العزت نیمگا کہ نماز فرض کنگ بوتا، اے نماز ادا بکن۔ وتؤتی الزکاۃ، زکات کہ واجب بوتی سرا، زکات ادا بکن۔ وتصوم رمضان، رمضان المبارک کے روچگ ابدار۔ رمضان المبارک کے ماہ کہ نصیب بو، گڑا کہ اللہ حکم روچگ دارگ، روچگ ابدار۔ وتحج البیت، حج کہ تی سرا فرض بو، حج ادا بکن، اے رکن ادا بکن، اسلام ءِ۔ پدا فرمائنتی، ثم قال، اللہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائنت، الا ادلک علی ابواب الخیر، آیا ترا من خیر ءِ دروازگانی متعلق رہنمائی مکنی؟ خیر ءِ شیشہ مراد چی انت؟ شیشہ مراد نوافل انت۔ شہ نفل ءِ وجہ ءَ فرائضانی تہا مضبوطی ءَ کئیت، استحکام ءَ کئیت۔ شمے وجہ ءَ نفل ءَ را فرض ءِ دروازہ قرار دئیگ بوت۔ اور شہ نفل ءِ الگ ءِ وجہ ءَ فرضانی تہا کمزوری ءَ کئیت، عدم استحکام ءَ کئیت۔ شمے وجہ فرمانی، من ترک الادب عوقب بحرمان النوافل، کسے ادب ءَ کہ کلیت انت، گڑا نفل ءِ اے نعمت شاہی پلگ بیت۔ ومن عوقب بحرمان النوافل، کسے کہ نفلا را اشت، عوقب بحرمان السنن، سنت ءِ نعمت شاہی پلگ بیت۔ ومن عوقب بحرمان السنن، سنت ءِ نعمت کہ شاہی پلگ بو، عوقب بحرمان الفرائض، فرض نعمت شائی پلگ بیتے۔ ومن عوقب بحرمان الفرائض، شہ کسے کہ فرض نعمت پلگ بو، یوشک ان یعاقب بحرمان المعرفہ، کہ شائی اللہ معرفت پلگ بیت۔ پدا آ مطلب وتی رب ءَ را درست نہ کنت۔ نو اللہ ءَ را کہ درست کنے شہ نماز ذریعہ، شہ قرآن وانگ ذریعہ، شہ دین وجہ، وقتی کہ اللہ معرفت پلگ بوت، بزاں تو وتی رب ءَ گڑا درست نہ کنے۔ نو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، ابواب الخیر ہمیش انت۔ الصوم جنۃ، روچگ ڈالے، اسپرے انسان واسطہ۔ مردم کہ گشنگ بیت انت، اونے دورائی کم بیت، پچے شیطان جن اونا انسان بدن تہا چکر جنت انت۔ بدن تہا، معدہ تہا کہ گشن کیت انت، تنگی کیت انت، اعضا کمزور بینت، اعضا گڑا گناہانی نیمگا چون بینت انت، آوانی میلان نہ بیت انت۔ تو انسان شہ گناہ بچی، شہ گناہ کہ بچت، شہ اللہ نافرمانی بچی، شہ اللہ ناراضگی بچی، شہ اللہ ناراضگی بچت، اللہ رضا حقدار بی، جنت حقدار بی۔ آنوشہ چی شمے روچگ دارگ وجہ کہ روچگ گناہانی واسطہ اسپر انت، ڈال انت، گناہ کنگ آئرا نہیں۔ دیمترا فرمانی، وصدقۃ تطفئ الخطیئۃ کما یطفئ الماء النار۔ صدقہ گناہانا مٹائینیت انت، چونکہ آپ آچا چون ختم کنت انت۔ صدقہ کہ کنے، اللہ رب العزت ءِ غضب، آئی آؤکیں مصیبت، ایش صدقہ وجہا پدی کپنت انت، چونکہ آچ شہ آپا مریت انت، ہمے وڑ اے گناہ، اے اللہ ناراضگی، اے مصیبت، اے مچون بنت، شہ صدقہ وجہا ختم بنت۔ دیمترا فرمائیت، وصلاۃ الرجل فی جوف اللیل، صلاۃ الرجل فی جوف اللیل، نماز مردم ءِ شپا، یعنی تہجد ءِ ٹیما۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم اے آیات را تلاوت کو، تتجافی جنوبہم عن المضاجع یدعون، تتجافی جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ینفقون۔ آوانی پہلو پالو شہ بستران جتا بینت، شہ بستران جتا بینت، یعنی صوبا پادایگ تہجد ءِ واسطہ نفس ءِ سرا گران گوزیت انت، نفس ءِ سرا بوجھ کاری، لیکن یہ اللہ رضامندی ءِ واسطہ پاد کئے، وتی وابا قربان کنت، گرمین وتی بسترا کلیت انت، اللہ ءِ بارگاہ رو اوشتیت انت۔ چے وئے طمع ءِ تہا اوشتی؟ یدعون ربہم خوفا وطمعا، شہ اللہ ءِ عذابا ترسیت، شہ اللہ ءِ گرفتا ترسیت انت، شہ اللہ ءِ ناراضگی ترسیت انت۔ وطمعا، اللہ ءِ رضا ءِ طلبگار انت، جنت ءِ طلبگار انت۔ کہ اللہ شہ من راضی بی، منا جنت رسیت، شہ اللہ ءِ عذابا من بچیت، شہ جہنما من بچیت۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، یعنی اے ہما عمل انت کہ ترا جنت تا داخل کننت اور شہ جہنم ترا بچائیننت۔ اور تہجد ءِ نماز قبر ءِ روشنی انت، چونکہ یک مردمے گسے جوڑ کنت، بلڈنگے پوتا جوڑ کنت، ہرچی کار برز کنت، لیکن آئی تا لیٹ نہ بو، آئی تا روشنائی نہ بو، آ گس ءِ تہا، آ مکان ءِ تہا نندگ نہ بیت۔ کہ آ مکان ءِ واسطہ ترا روشنی ءِ تو لازم ضرورت کپیت، گڑا تو اودا زندگی گوازینت کرت کنے۔ نوں قبر ءِ تارمہی ءِ روشنی چی؟ آ تہجد ءِ نماز۔ شمے وجہ فرمائنی، تتجافی جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ینفقون۔ فلا تعلم نفس ما اخفی لهم من قرة اعین جزاء بما كانوا يعملون۔ اللہ تعالی ہمے تہجد گزارانی واسطہ چی اعلان کرتا، چی پروان تیار کرتا؟ فلا تعلم نفس ما اخفی لهم من قرة اعین، چمانی سردی پروان تیار کرتا۔ ہما نعمت ترا پراوان تیار کرتا کہ نہ چمی آوانا دیستگن، نہ گوشی آوانی بارا اشکتا، نہ دلے تا آوانی بارا خیال آتا۔ جنت تا ہمے نعمت پمیشان تیار کنگ بوتگن کہ آ اے عملانی سرا عمل کنن۔ ثم قال: ألا أدلك برأس الأمر وعموده وذروة سنامه۔ پدا گوشتے شمارا دین ءِ سر یعنی اسلام، ایشی بارہ، آئی پلر و آئی ستون ءِ بارہ، آئی کوہان ءِ بارہ من مگوشی شمارا؟ قلت: بلى يا رسول الله۔ حضرت معاذ فرمانی، من گوشتو یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوش۔ قال: رأس الأمر الإسلام، یعنی دین ءِ سر چین آ اسلام انت۔ وعموده الصلاة، ہمے دین ءِ اسلام ءِ بلڈنگ ءِ داروک آ چی نماز انت، آ نماز انت کہ تو شے منی دین محفوظ بی، اسلام بھی محفوظ بیت انت، گڑا چون انت ترا نماز وانگی انت۔ وذروة سنامه الجهاد، اور کوہان آئی چی انت؟ جہاد انت۔ وقتی اسلام ءِ سربلندی ءِ واسطہ جہاد ءِ ضرورت کپی، تلوار چلائینگ ءِ ضرورت کپیت انت، گڑا اے اسلام وتی پادانی سرا اوشتیت انت۔ تلوار ءِ ذریعہ، کتاب اللہ ءِ ذریعہ، مطلب اے مچ دین ءِ حصہ انت، شیشانی وجہ ءَ یعنی دین ءِ ہما ڈھانچہ برقرار بیت انت۔ پدا فرمائنتی: ألا أخبرك بملاك ذلك كله؟ قلت: بلى يا نبي الله، فأخذ بلسانه۔ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائن، ہمے چیزانی بنیاد ءَ ترا من گوشیں او معاذ؟ من گوشتم: بلى يا نبي الله، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من گوشت۔ فأخذ بلسانه، وتی زبان ءَ را اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم زبان ءِ نیمگا اشارہ کو۔ قال: كف عليك هذا، یعنی ایشی حفاظت بکن، زبان ءِ حفاظت بکن۔ فقلت: يا نبي الله، وإنا لمؤاخذون بما نتكلم به۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، آیا ہمش زبان ءِ ذریعہ ہم گرگ بین؟ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شہ زبان ءِ ذریعہ مردم جہنم ءَ رو، شہ زبان ءِ ذریعہ جہنم ءِ تا انسان شگون دیما کپیت۔ ہمے زبان پہ قرآن ءِ وانگ ءَ استعمال بی تو اے تئی درجہانی بلندی ءِ سبب جوڑ بی۔ ہمے زبان اگہ پہ غیبت ءَ استعمال بیت انت، اللہ ءِ ناراضگی ءِ سبب جوڑ بیت انت۔ گومے زبان ءَ اگہ 100 سال ءِ کافر کلمہ ءَ وانیت، آ اسلام ءِ تہا داخل بیت انت۔ اگہ 100 سال ءِ مسلمانے ہمے زبان ءَ غلط استعمال کنت، کفریائیں الفاظ استعمال کنت، تو ہمے زبان آئرا چون کنت؟ جہنم ءِ تہا دور کنت۔ تو اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے، یعنی ہمے زبان ءَ ایشرا چون کن، ایشی حفاظت ءَ کن۔ اے غلط استعمال مہ بیت۔ شمے زبان ءِ ذریعہ تہ شہ اللہ ءَ لوٹے، اگہ شمے زبان ءِ ذریعہ تہ شہ غیر اللہ، شہ بت ءَ ہم لوٹے، شرک کنے، تو اے زبان چون بیت انت؟ بجائے تئی نجات ءِ جہنم ءِ برگ سبب، جہنم ءِ سبب جوڑ بیت انسان ءِ۔ شمے وجہ اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، یعنی زبان ءَ وتی حفاظت ءَ کن۔ ہر الفاظ ءَ کہ شہ زبان ءَ تا ادا کنے، آ لکھگ ءَ بینت انت۔ قیامت ءِ روچا تئی ہمے گفتار تئی دیما پیش کنگ ءَ بینت انت۔ قرآن ءَ تو ونتا آ پیش ءَ بینت انت۔ اگہ زبان غلط استعمال بوتا، گڑا ہما گپ مچ تئی دیما پیش کنگ ءَ بینت۔ شے وجہ فرمائیت، از معاذ زبان ءَ وتی حفاظت ءَ کن۔ اللہ رب العزت مارا شمارا عمل کنگ ءِ توفیق عطا فرمائے۔